بسم الله والسلام عليكم ورحمة الله وليداتي. نتمنى من الله تكونوا على خير وبخير. الله يسر لكم الأمور والله ينجحكم. غادي نسينا التمارين اللي صيفطت لكم إن شاء الله بحول الله. ننتظر خلينا نشوف لافيشاج واش مزيان ولا لا ولا كانت شي ملاحظة تقولوها لي باش نبداو التصحيح ديال التمارين ديالنا. بطبيعة الحال غادي نحترموا لي بروبريتي اللي عطيتكم لا ديرنيير فوا، قلت لكم تكتبوا لي بروبريتي وتصوبوا التمارين. اذا غادي نحاول نصحح التمارين، غنمشي غير بشويه باش نزيد نشرح ونزيد نفهموا. اتفقنا؟ ولا كان شي استفسار ولا شي حاجه دائما ما ترددوش، سولوني في اي وقت، لي كومونتير عندكم سولوني وان شاء الله بحول الله نشرح لكم ونزيد نفسر الناس اللي مازال ما فهموش. فوالا سمحوا لي غير غادي نشوف انا معكم اللايف، مازال ما باليش. دائما ما كيبانليش، ولكن ماشي مشكل، غادي نشوف الا كان شي كومونتير ما عندكم. الوغ دائما ما التحقوش، كيبان لي غير واحد اللي التحق. ننتظروا شويه. فوالا نتمنى الله تكون الصوره واضحه. رحمة الله ولدي. عليكم السلام ورحمة الله بنتي فاطمة الزهراء. إذا أول تمرين عندنا نقولوا على بركة الله. أول تمرين عندنا سيدي هو التمرين رقم 1. Déterminer les nombres pairs et les nombres impairs parmi les nombres suivants. Alors, c'est l'exercice 1 et la première question. Alors, c'est l'exercice 1. La première question, c'est déterminer les nombres pairs et impairs. Voilà. Juste, rappelons qu'un nombre pair est écrit sous forme de 2K. Par contre, un nombre impair est écrit sous forme de 2K plus 1. Alors, كيف ما كيتقال فهموا السؤال ينصف الجواب. طلبوا مني نحدد واحد الاعداد واش زوجيه ولا فرديه. اذا خصني نحاول نكتبهم يا اما على شكل عدد زوجي او لا على شكل عدد فردي، يا اما على شكل 2K او لا على شكل 2K بلس 1 tout simplement. صافي؟ يا اما نكتبوا على شكل 2K او لا 2K زائد 1. صافي يمكن لي نخدم حتى المساله ديال انه كل عدد رقم الوحدات ديالو زوجي، اذا فهو عدد زوجي. وشفناها في المساله ديال ديفيزيبل بار 2. alors le premier élément on a 1900, c'est ça, 1965. Ça c'est un nombre impair. علاش؟ parce que le nombre d'unités ديالو est un nombre, le chiffre d'unité plutôt c'est un nombre impair. هذا رقم الوحدات هذا هو عدد فردي، اذا مباشره نقدر نقول بلي c'est un nombre impair. اولا نكتبوه على شكل c'est 2 fois, donc c'est plus 1, c'est 2 fois 2 3 ياك شحال 19 مضروبه ب 9 8 2. Voilà. Donc voilà, on a écrit ce nombre sous forme de 2K plus 1. Alors c'est un nombre. Ça fait عدد فردي.
وكان ممكن انني نحكم مباشره نقول باللي راه سي ان نومبر امبير. علاش؟ لان رقم الوحدات ديالو هو عدد فردي. انا فضلت اننا عليكم السلام ورحمه الله مروه. انا فضلت اننا نكتبوه على شكل 2 كا بلس 1 باش نشوفوا القاعده. ها هي جوج، ها هي كا، هذه هي كا بلس 1. داكوغ. انا فضلت اننا نكتبوه هكا باش نفهموا القاعده مزيان. باش 2006 est un nombre pair parce qu'il s'écrit sous forme de 2 fois 1003. Alors, il s'écrit sous forme de 2K, alors c'est un nombre pair. La première question, c'est simple. Tout simplement, si elle écrit sous forme de 2K, alors c'est un nombre pair. Si elle s'écrit sous forme de 2K plus 1, alors c'est un nombre impair. نعتذر منكم التليفون كيصوني. Alors, troisième nombre, c'est 2011. De même, 2011 est s'écrit sous forme de 2 fois 1005 plus 1. Alors, c'est un nombre impair. Allège parce qu'il s'écrit sous forme de 2. 2014, c'est 2 fois 1007. C'est 2 fois K, alors c'est un nombre pair. Toujours, il a كان شي ملاحظة أنا موجود ولا شي سؤال تفضلوا وليداتي ما ترددوش. بقينا لو ديرنيي نومبر. لو ديرنيي نومبر هو 2017 à la puissance 13. 2017 à la puissance 13. نمسح هادو باش نشرح لكم 2017 مزيان. Alors 2017 à la puissance 13. في الأول غناخدو غير 2017. 2017 est égal 2 fois 1008 plus 1. Alors c'est un nombre impair. ياك؟ وشرحنا في القواعد اللي طلبت منكم تكتبوا باللي الا كان عندك ان نومبر امبير فوا ان نومبر امبير صافي اي كنرمزوا بها مثلا نومبر امبير الريزولطا راها كتكون امبير. داكوغ. الوغ هاد 2017 à la puissance 13 راها هي 2017 fois 2017 fois 2017 combien de fois 13 fois. إلا طبقنا هاد البروبريتي امبير فوا امبير غيعطينا امبير. ضرب عاوتاني في امبير غيعطينا امبير. عاوتاني فوا امبير غيعطينا امبير امبير امبير. الوغ الريزولطا غادي تكون امبير. جيسبر تكون باينه. طبقت فيها لا بروبريتي اللي كتقول ان نومبر امبير فوا ان نومبر امبير. الريزولطا سي ان نومبر اوسي امبير. Alors 2017 à la puissance 13, c'est la multiplication de 2017 13 fois. Ça donne toujours un nombre impair. C'est bon? C'est la première question de l'exercice 1. Malheureusement, ما مكونيكتينش الوليدات بزاف باش يسولوا. نتمنى الله يكون خير. عارف المشكل ديال الكونيكسيون ديال الانترنت الله يحسن الاوان. Alors, deuxième question في l'exercice 1. Déterminer le nombre divisible par 2, 3, 4, 5 ou 9 parmi les nombres suivants N1, N2, N3 et N4. Alors, pour cela, غادي نديروهم في واحد نديروهم في ان طابلو. نحاول نصاوبهم في ان طابلو باش يجيونا شويه ساهلين في الشرح. Alors, comme ça. N1, N2 et N3 nombres. On a diviseur. Alors, on a 2, on a 3, on a 4, on a 5, on a 9. Le premier nombre, le wa N1
3, 3, yak. Donc de 1 à 8. Donc 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Alors, 3, 3. Donc c'est 12 345 678. C'est un nombre divisible par 2. Parce que le chiffre d'unité هو 0 ولا 2 ولا 4 ولا 6 ولا 8. هذه القاعدة كتبناها المرة اللي فاتت. كل عدد الرقم الوحدات ديالو 0 2 4 6 8 هو قابل للقسمة على 2. صافي؟ ندوزو نشوفو واش قابل للقسمة على 3. Est-ce que c'est divisible par 3? Pour vérifier est-ce que c'est divisible par 3, on doit calculer la somme de les chiffres. Donc 1 plus 2, c'est 3. 3 plus 3, c'est 6. 6 plus 4, c'est 10. 10 plus 5, c'est 15. 15 plus 6, c'est 21. 21 plus 7, c'est 28. 28 plus 8, c'est 36. 36, c'est un multiple de 3. 36 من المضاعفات 3. علاش اسيدي؟ باسكو 36 كتساوي 12 في 2. ياك؟ عفوا ماشي 12 في 2 وانما 12 في 3. صافي؟ alors غادي يكون عندنا divisible aussi par 3. Puisque 36 aussi 36 c'est un multiple de 9. Là je m'excuse, خصني ندير 4. Alors 78, pour vérifier est-ce que c'est un diviseur ou là c'est divisible par 4. هاد 78 هادي بوحدها كنشوف واش من مضاعفات 4. D'accord? Je vérifie est-ce que داك 78 est un multiple de 4. إلا درتو القسمة على 4 غادي تلقاوها ما كتقسمش. Donc ce n'est pas indivisible. Ce n'est pas divisible par 4. بالنسبة لخمسة غنشوف غير رقم الوحدات واش 0 ولا 5. إلا كان 5 alors كانش كيساوي 0 ولا 5 alors ce n'est pas divisible. Alors puisque عندنا 8 alors ce n'est pas divisible par 5. Deuxième nombre c'est n2. n2 asidi c'est 3 1 3 2. 3 1 voilà et 3 2. voilà. عندنا 4 الأعداد n4 نقاد الطابلو بعدا. voilà. voilà. Ça c'est divisible par 2. علاش اسيدي parce que le chiffre d'unité c'est pair. C'est divisible par 3. علاش اسيدي parce que là جمعتهم 1 plus 1 c'est 2 plus 1 c'est 3 plus 6 c'est 9. Aussi divisible par 9. C'est pas divisible par 4. علاش parce que 22 ce n'est pas un multiple de 4. Et ce n'est pas divisible par 5 parce que le chiffre d'unité ماشي 0 وماشي 5. يعني كنطبق les propriétés اللي درنا عليهم ديال divisibilité par 2 3 4 طبق غير هادوك. واللي عنده شي تساؤل ولا شي حاجه يكتبوا لي في لي كومونتير صافي باش يمكننا نستافدوا. Le n3 troisième nombre asidi اللي هو 72 72 72. alors c'est 72 72 72. C'est divisible par 2, c'est bien clair parce que c'est un nombre multiple de 2. 0 2 4 6 8. إلا جمعنا هادو 2 plus 7 c'est 9. 2 plus 7 c'est 9. 2 plus 7 c'est 9. 9 plus 9 c'est 18. 18 plus 9 c'est 27. Alors 27 c'est un multiple de 3. Aussi c'est un multiple de 9. كنطبق غير القواعد وليداتي. 72 من مضاعفات 4. إلا قسمنا 72 على 4 شنو غتعطينا جو بونس 18. alors aussi divisible par 4. خديت غير 72 التاليه طبقت القاعده خديت غير 72 التاليه وشفتها واش من مضاعفات 4 او لا ماشي من مضاعفات 5. علاش؟ لان رقم الوحدات ديالو ماشي 0 وماشي 5. داكوغ كنحاول نجاوب. سلامه بنتي رحاب على سلامتك. Quatrième nombre 1 2 3. alors 1 2 3 5 2 5 2 3 5. Ce n'est pas divisible par 2. علاش؟ لأن هذا لو chiffre d'unité ce n'est pas 0 2 4 6 8. خصو يكون زوجي باش يمكن له يكون divisible par 2.
Ça c'est divisible par 5 automatiquement. علاش اسيدي؟ لان الرقم ديال الوحدات ديالو هو 5. نحسبوهم باش نشوفوا واش divisible par 3 et 9 etc. 1 plus 2 c'est 3, 3 plus 3 c'est 6, 6 plus 5 c'est 11, 11 plus 5 c'est 16, 16 plus 5 c'est 21. Alors c'est divisible par 3 mais ce n'est pas divisible par 9. علاش؟ لان من جمعتهم لقيت 21 21 ماشي من مضاعفات العدد 9. alors 4 35 ce n'est pas un multiple. كنشوف بالنسبه ل 4 كنشوفوا غير les deux chiffres في التوالي. الا كانوا من مضاعفات 4 alors c'est divisible par 4, sinon ce n'est pas indivisible par 4. voilà. هاد التمرين هذا اولا هاد سورتو هاد لا كيسيون هذه الوليدات اللي قراو معايا في القسم راني كنت شرح اسمع على 2 ولا على 4 ولا على 3 ولا على 5 ولا 9. دونك من العام اللي فات راكم تقدر تجاوب عليه. Alors c'était l'exercice numéro 1. J'attends toujours des commentaires. Malheureusement, il n'y a pas de réaction, il n'y a pas d'activité. l'ASF. Alors d'abord, ندوزو l'exercice numéro 2. L'exercice numéro 2, déterminer les diviseurs de l'entier naturel n dans chaque cas dans les cas suivants plutôt. Alors l'exercice 2 خصنا نشوفوا les diviseurs. هذا فايتين صوبنا تمرين بحاله. هايدي درنا لي diviseurs. Alors l'exercice 2. Les diviseurs. On doit déterminer les diviseurs des nombres n. Commençons par n est égal à 96. كي غندير نعرف les diviseurs. كنشدو نديفيزي هاد لو نومبر n par مزيان سي بلال مفهوم الله يجازيك بخير اولدي. جو ديفيز هاد الان بعدا دابا الا جيت ندير مونطالمون راني كنحسب كالكول عنده 1 و 96. هادو ضروري العدد واحد والعدد نفسه. كنجي كنشوف واش نقدر نقسمو على جوج. الا قسمنا هذا على جوج شحال يعطينا؟ غادي يعطينا 48. الوغ والغيست زيرو. الوغ كاين حتى 2 وكاين حتى 48. دابا مين كتلقى مثلا هاد الجوج الاولى تقدر تمشي غير بشويه، مثلا تاخذ هاد 48 نديفيزيو باغ 3 مثلا، عاوتاني غنشدو هذا ونديفيزي باغ 3. شنو غيعطينا باغ 3؟ يعطينا 32. الوغ سي ديفيزيبل. ها هي 3 32. زيد شنو واحد اخر؟ جو بونس ما غاديش يكفيني، نكبر شويه. 4, on divise par 4 aussi c'est possible. La division par 4 غادي يعطينا 2 4 24. alors هيا 4 24. par 5 c'est pas possible. علاش؟ parce que هاد لو chiffre هذا ديال لي unités ce n'est pas 0 ce n'est pas 5. ماشي مشكل ولدي متوكل ما ينسر الامور. alors 5 c'est pas possible. 6 غادي نشوف واش اسكو سي ديفيزيبل باغ 6. كنشوف هاد الاعداد هادو واش يمكن لي نلقى 6 الا درت الملتيبليكاسيون ديال شي جوج الاعداد. سي نلقاها هي 2 فوا 3. 2 فوا 3 سي 6. وغنجيو نقسم هذا على 6 غادي تعطيك 16. الوغ 6 16 مزيان. حنا غاديين كنقربوا. الوغ 7 سي با بوسيبل. الا قسمنا هذا على 6 كاينش من المضاعفات. 8 سي بوسيبل باسكو 2 فوا 4 سي 8. الوغ جو بو ديفيزي سور 8 غادي تعطيني جو بونس 12. الوغ 8 12. sur 9 c'est pas possible. sur 10 c'est pas possible. sur 11 c'est pas possible. et sur 12 فوالا راه ديجا كتبت 12. الوغ جاريت. الا وصلت عند واحد العدد اللي ديجا كاين هنا كنوقف. داكوغ. هذا بالنسبه للعدد الاول. بالنسبه للعدد الثاني اللي هو 120 جو بونس فايتين خدمناه.
سوبوز باللي راكم صوبتوا التمارين من عطيتهم لكم. داكوغ؟ داكشي علاش كنزرب شويه. الوغ ان 120 est égal 1 fois 120. 120 est égal 2 fois شحال 60. 120 est égal 3 fois. شوف كي غندير نجبد دابا هاد 3. هاد 60 شنو هي؟ هي 3 في 20. الا خديت منها 3 غتبقى لنا 20. 20 في 2 هي 40. 120 الوغ 5 غتبقى لي 6 سي 5 fois 24. الوغ 120 est égal 6 fois 20. 120 واش كاين شي عدد ديال 7 7 fois quelque chose. Ça n'existe pas. 8. Oui, Kay. Alors, c'est 8 fois quoi? C'est 8 fois, je pense, 25. Là, 15 fois 15. 9, ça n'existe pas. 120 est égal 10 fois 12. 11, ça n'existe pas. 12, on est déjà le قيتها. Alors j'arrête. Donc 120, les diviseurs de 120. هذا راه غير كالكول مونطال وليداتي، ما عندكم مناش تخافوا. Alors حتى 8 هيا 1 2 3 4 5 6 8 10 12 15. دابا طالع هكا 20 24 30 40 60 et 120. C'est bon. هادو هما لي ديفيزور. C'est un calcul mental اللي خصني نتمرن عليه. الان فصاعدا نتوما دابا غادي يبقى يصعب الشغل في هذه المساله هذه. الاستاذ ما غيعتبرك شي باللي راك حكا ما فهمتيش اولا الفهم ديالك على قداك او لا سيدي. في التاسعه كنا مخلطين. كاينين الوليدات اللي غيتبعوا علمي وكاين الوليدات اللي غيتبعوا ادبي. كان الاستاذ كياخذ بعين الاعتبار هذه المساله هذه، كيقول لك اسيدي عندي القسم مخلط فيه العلمي والادبي، اذا خصني نمشي غير بشويه ونحاول نشرح نكون ما بينات الادبي والعلمي، ماشي نشرح بنيفو عالي وماشي نشرح بنيفو طايح. ولكن دابا في طرون كومان وليداتي نتوما ملي ديروا طرون كومان انترناسيونال جمع مشترك علمي باللغه الفرنسيه، خصك تعرف اول حاجه الاساتذه ديال العلوم كيقول لك انا عندي غير التلاميذ المتميزين في المواد العلميه في الماط وداك الشيء، مهما دار علمي الا راه مزيان في الماط. سكيفي غادي يكون تبنى على اساس انكم فاهمين. برافو عليك ولدي بلال وشكرا على المشاركه، الله يعطيك الصحه. لي ديفيزور دو 96 نقول لكم هو ان مونتال. Alors nombre n est égal 100 111. Alors دايما ندير 111 est égal 1 fois 111 divisé par 2. c'est pas possible qu'il soit divisible par 2. ياك هذا 1 plus 1 plus 1 c'est 3, donc c'est divisible par 3. alors c'est 3 fois je pense 37. علاش كتنفعني هاد الطريقه؟ دابا من هنا نقدر نحكم واش كاين دوطخ ديفيزور ولا لا. هاد 3 هادي ما عندهاش ديفيزور صافي، 3 ما يمكن لك تقسمها على حتى شي عدد، و 37 حتى هو ما يمكن لك تقسمو على حتى شي عدد، ما كاينش شي عدد اللي تقسم عليه 3 37. alors voilà c'est fini. نقولوا بلي لي ديفيزور دو 111 101 3 37 et 111. هذه هي باش كتنفعني هاد الطريقه هذه. من كنوصل لواحد المرحله نقدر نستنتج واش مازال دي ديفيزور ولا لا. 3 ما عندهاش دي ديفيزور. ملي كنقول ما عندهاش دي ديفيزور سيتادير ما عندهاش من غير واحد وراسها. حتى 37 ما عندهاش من غير واحد وراسها. الوغ جاريت. الله يعطيك الصحه. يرضي عليك فاطمه الزهراء. عليكم السلام. Donc voilà, c'était l'exercice 2. D'abord, passons à l'exercice 3. Alors, l'exercice 3, montrer que la somme de 3 entiers naturels consécutifs est un multiple de 3. Alors, l'exercice 3,
La question. فهموا السؤال نصف الجواب. La somme de trois nombres naturels, de trois entiers naturels. Mais quand on dit naturel, c'est-à-dire elle appartient à l'ensemble n, c'est-à-dire من صفر حتى plus l'infini. صفر واحد جوج ثلاثة أربعة. ما كايناش الفاصلة وما كاينش الإشارة بالناقص. ما ننساوش هذه المسألة وليداتي. trois nombres consécutifs. شنو هي consécutif؟ هي ثلاث أعداد متتابعة. صافي؟ ثلاثة الأعداد متتابعين. مثلا واحد جوج ثلاثة. صافي؟ هادو ثلاثة الأعداد متتابعين. مثال واحد آخر أربعة خمسة ستة. مثال واحد آخر سبعة ثمانية تسعود. هادو ثلاثة الأعداد متتابعين. trois nombres consécutifs. Alors حنا غادي نخدمو بصفة عامة. غنقولو لو بروميير نومبر هو n. العدد اللي تابعو شنو هو؟ هو n بلس 1. فايتين شفنا هادشي هذا في المسائل ياك وليداتي؟ troisième nombre هو n بلس 2. هادو هما 3 نومبر كونسيكوتيف دو فاسون جينيرال كيف ما بغا يكون n. داكوغ؟ دونك هادو قال لك اسيدي لا الصوم ديالهم. لا الصوم هو الجمع. يعني الا درت n بلس 1 بلس n بلس 2 جمعت هاد الاعداد بثلاثه. قال لك لا الصوم ديالهم خصو يكون ملتيبل دو 3. وشرحت لكم داك النوبه كي نبين واحد العدد ملتيبل دو 3 ولا ملتيبل دو 4 ولا ملتيبل دو 5 ولا دو 7. ملتيبل دو 3 سيتادير تلقاه كيساوي 3 مضروبه في شي عدد. اذا هنا هادو الا جمعناهم شنو غيعطيونا؟ n plus 1 حيدت لي parenthèses. Les parenthèses sont précédées par le signe plus, alors on change rien. Plus n plus 2. Voilà. Alors, هذه n وهذه n. n plus n c'est 3n plus 3. Je factorise par 3. Facteur de n plus 1. Et voilà, on a trouvé que le nombre s'écrit sous forme de 3 fois quelque chose. Alors c'est un multiple de 3. De 3 parce que من حسبنا لقيناه كيساوي 3 مضروبه في شي عدد وهذا هو لوبجيكتيف. ماشي بلس 4 اولدي يا بلال. بلس 3 3n plus n plus n c'est 3n و 1 plus 2 c'est 3n. برافو عليك بلال الله يعطيك الرضا. Alors c'est la première question, l'exercice 3. On a montré que c'est un multiple de 3. Deuxième question, montrer que la somme de deux entiers naturels impairs consécutifs est un multiple de 4. يلا عاوتاني خصنا نفهموا السؤال مزيان. وطيب دائما الله يرضي عليكم اللي ما فهمش يكتب لي في لي كومونتير السؤال ديالو. وقلت بلي راني كنزرب شويه parce que je considère que vous avez déjà fait ces exercices. Alors كنزرب شويه. Alors, deuxième question. La somme de deux nombres. Eh bien, on a deux nombres. La somme ديالهم خصنا نبينوه est un multiple de 4. بمعنى خصنا نبينوه 4 fois quelque chose. هذا هو. La somme de deux nombres consécutifs. Et de plus, ce sont impairs. Des nombres impairs. أعداد فردية. شنو قلنا على الأعداد الفردية؟ كيتكتبوا على شكل 2k plus 1. N'est-ce pas? خصهم يكونوا كيتكتبوا sous forme de 2k plus 1. نعطي ان اكزومبل باش نفهموا اكثر. الا كان العدد الاول 3، العدد الفردي امبير اللي تابعو شنو هو؟ العدد الفردي اللي تابع 3 شنو هو؟ برافو عليك بلال الله يعطيك الصحه ولدي، عندي ما نسالك. الوغ قلت السي بلال بويسك غير سي بلال اللي متبع معايا وقيلا غير هو اللي شادالو الكونيكسيون، نتمنى الله التوفيق للجميع. الا كان ولدي 3 ان نومبر بير شنو هو لو دوزيام نومبر او بيان لو نومبر سويفون دو 3 اي اوسي امبير. العدد اللي تابع 3 وحتى هو عدد فردي، شكون هو؟ يلا بلال.
يلا سي 5 طلع ليا شويه بلال دونك سي 5 جوج الاعداد فرديين ومتابعين دو نومبر كونسيكوتيف اي ان بار دابا حنا في دوزيام كا ديال ليكزارسيس 3 الوغ سي 3 اي 5 دونك باش ندوز من هنا لهنا شنو درت سي بلس 2 هذا ان نزيد عليه جوج غنلقى واحد اخر ان بار الوغ الا كان الاول كيتكتب سو فورم دو 2 كا بلس 1 حتى هو غنزيد عليه جوج غادي ترجع 2 كا بلس 3 et voilà les deux nombres impairs consécutifs. L'eau c'est 2k plus 1, c'est un nombre impair. باش نلقى un autre nombre impair اللي تابعو دائما كنزيد جوج. d'accord الا زدت غير واحد غادي يكون برافو عليك متوكل وصلني الجواب ديالك اكسيلون طرافاي. الا زدت غير واحد غادي نطيح في 2k plus 2 ونعمل بجوج دونك غيكون بير بحال الا قلتي لي 3 و4 دونك خصنا نزيدو جوج باش نطيحو في واحد العدد فردي واحد اخر. دونك دو فاسون جينيرال الا كان العدد امبير هو 2 كا بلس 1 غنزيدو عليه جوج غادي ترجع لنا هاد الواحد هي 3. دونك هادو سو سون دو نومبر امبير كونسيكوتيف جوج الاعداد فرديين ومتتابعين ما كاينش شي عدد فردي ما بيناتهم كاين ما بيناتهم عدد زوجي داكشي علاش كيتسموا هما دو نومبر امبير كونسيكوتيف. الوغ شنو غنديرو غنجمعوا هاد الاعداد هادو 2k plus 2k شحال هي 4k و 1 plus 3 c'est 4 plus 4 comme ça. Alors je peux factoriser par quoi par 4 غتكون facteur de k plus 1 et voilà on a montré que quelque chose غير تبينو كيساوي 4 مضروب في شي عدد alors c'est un multiple de 4 et c'est l'objectif. D'accord? Donc, c'est un multiple de 4. J'espère que vous m'avez bien. Voilà, on a corrigé l'exercice 1 et l'exercice 2, l'exercice 3. L'exercice 4, زوين بزاف وغيتبدل علينا الشغل شويه دابا هاد التمرين هذا ربما حتى في هاد التمرين 3 شويه كاين الحساب دو فاسون جينيرال بحال المسائل حتى في l'exercice 4 كاين داكشي دو فاسون جينيرال. Alors soit n appartient à n, c'est-à-dire un nombre entier naturel. Étudier la parité. من كيقولوا لنا la parité c'est-à-dire soit pair soit impair. يا اما زوجي يا اما فردي. صافي. Alors, j'attends toujours les questions concernant la deuxième question de l'exercice 3. Si jamais vous avez des questions, sans problème. Sinon, bien. Passons à l'exercice 4. L'exercice 4, puisqu'un chauffe ma كاينش مزيان متوكل الله يفتح عليك ولدي عبد الله. بالنسبه للإكزارسيس 4 بويسك كنشوف ما كاينش بزاف اللي متبعين نتوما فيكم البركه اللي حاضرين الله يعطيكم الرضا ولكن بويسك هاد ليكزارسيس 4 سي ان اكزارسيس زعما اللي مزيان ونقدروا نتعلموا فيه ونقدروا نفهموا به اكثر غادي نحاول نصوب لكم مثلا غير شي وحده ونخليكم نتوما تصوبوا الاخرين عاد نولي نصحح مره واحده اخرى باش تكون الاستفاده سينو ما غاديش تكون الاستفاده بزاف. اتفقنا؟ نصحح غير شي وحدين ونخليكم تحاولوا نتوما تجتهدوا تصوبوا الاخرين وهاد المره غنطلب منكم تصيفطوا لي التصحيح باش نصححوا لكم الناس اللي باغيين يخدموا ويسهل الله. الوغ expliquons بعدا la question. Étudier la parité. ملي كنقولوا la parité c'est-à-dire soit pair soit impair. بالعربيه الزوجيه يعني واش عدد زوجي ولا عدد فردي. باش نبينوا عدد زوجي alors je cherche la forme de k. باش نبينوا عدد فردي je cherche la forme de k plus 1. Entamons directement le premier nombre. Alors 4 c'est 2n plus 7. a est égal 2n plus 7. Il a فكرت غير شويه هاد 2n plus 7 c'est 2n plus 6 plus 1 n'est-ce pas. داك 7 j'ai développé ou bien décomposé 7 رديت هي 6 زائد 1 هنا je peux factoriser par 2
Alors, c'est 2 facteurs de n plus 3 plus 1. Et voilà, je l'écris sous forme de 2k plus 1. Allège, parce que j'arrive à l'écrire sous forme de 2n plus 1. Alors, c'est un nombre impair. C'est bon? Alors, غادي نخلي لكم شويه د الوقت اليوم مثلا بالليل وسي بوسيبل نكمل التصحيح غدا مثلا ديال التمرين 4 و5 ونعطيكم اوتر اكزرسيس باسكو جو فوا بلي ما كاينش بزاف ديال الوليدات ما بغيتش نمشي بزاف باش نخلي لهم الفرصه يزيدوا يقراو ويزيدوا يتبعوا معنا واخا كنعتذر من الوليدات اللي حاضرين ما بغيت نخدم اكثر ولكن للاسف ما كاينينش الوليدات نتوما اللي حاضرين هاد لا بروميير وي نعملوا بجوج برافو بلال هاد لي كيسيون اللي مازالين في ليكزارسيس 4 اسيي دو لي فير وتصيفطوا لي في الواتساب وانا نصحح لكم صافي نتوما الوليدات اللي حاضرين حتى اللي ما حاضرينش بطبيعه الحال حاولوا تكملوا هاد لا كيسيون جوست لا بروميير كيسيون في ليكزارسيس 4 اللي كتخدم واش غادي تعرفوا لها ولا لا وغادي نكمل معكم التصحيح من بعد صافي كنعتذر منكم مره واحده اخرى استسمح غير باش يبقاو معنا الوليدات الاخرين استودعكم الله الذي لا تضيع ودائعه والله يوفقكم ويسر امركم وليداتي والله يوفقنا ويوفقكم لما يحبه الله ويرضاه السلام عليكم ورحمه الله